ورلڈ بینک ءَ بلوچستان ءِ واستہ 19 کروڑ 40 لکھ ڈالر امداد ءِ منظوری داتا۔ ورلڈ بینک ءِ نیمگا چہ اے منظوری بلوچستان ءِ دو منصوبہ وانگ ءُ زانگ ءُ صاف آپ ءِ فراہمی ءِ واستہ دئیگ بوتا۔ جارانک ءَ گوشگ بوتا کہ 1 کروڑ ڈالر بلوچستان ءِ چکاں شرح خواندگی گیش کنگ ءِ منصوبہ ءَ کارمرز کنگ بیت۔ اے امداد ءَ چہ بلوچستان ءِ 2.5 لکھ چکاں پرائمری اسکول ءَ معیاری تعلیم فراہم کنگ بیت۔ ایشی ءَ ابید 94 ملین ڈالر امداد بلوچستان ءِ واٹر سیکیورٹی ءُ پیداوار گیش کنگ ءِ منصوبہ ءِ واستہ کارمرز کنگ بیت۔ عالمی بینک ءِ ردا بلوچستان ءِ انفراسٹرکچر ءُ انسانی ترقی ءَ سرمایہ کاری ءَ چہ روزگار ءِ موہ ودی بیت۔ زانگ بہ بیت، ایشی ءَ چہ پیسر ایشیائی ترقیاتی بینک ءَ پاکستان ءِ واستہ 35 کروڑ ڈالر قرض ءِ منظوری داتا۔ اے ڈی بی جارانک ءِ ردا اے فنڈ زالبولانی مالی رسائی گہتر جوڑ کنگ ءِ واستہ ہرچ کنگ بیت۔ وش نیوز، بلوچستان۔